سبحان الله. درود شريف. يا رسول الله، صلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله. الحمد لله. سبحان الله. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين. وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. تلك الرسل فضلنا بعضهم على بعض، الله. سبحان. منهم من كلم الله ورفع بعضهم درجات. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم. مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم، محمد سيد الكونين والثقلين والفريقين من عرب ومن عجم، هو الحبيب الذي ترجى شفاعته لكل هول من الأهوال مقتحم. الله. सबसे औला ओ आला हमारा नबी, सुभान अल्लाह। सबसे बाला ओ आला हमारा नबी, नबी, नबी। सुभान अल्लाह। अपने मौला का प्यारा, अपने मौला का प्यारा हमारा नबी, दोनों आलम का दूल्हा हमारा नबी, नबी, नबी। बुझ गई जिसके आगे, बुझ गई जिसके आगे सब ही मशाले, शम्अ वो लेकर आया हमारा नबी, नबी, नबी। सुभान अल्लाह। बज़्म आखिर का शम्अ फरोज़ां हुआ, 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 हुआ। बज़्म आखिर। हमारा नबी। क्या खबर कितने तारे खिले छुप गए गए गए, क्या खबर कितने तारे खिले छुप गए गए, पर न डूबे न डूबा हमारा नबी नबी नबी, पर न डूबे न डूबा हमारा नबी नबी नबी। खल्क से औलिया, औलिया से रसुल, खल्क से औलिया, औलिया से रसुल रसुल रसुल, और रसूलों से आला हमारा नबी नबी नबी। बावाज़ बुलंद छो बुलंद छो बुलंद छो। रसूलों से आला हमारा नबी नबी, सबसे औला आला हमारा नबी नबी नबी, सबसे औला आला हमारा नबी नबी, सबसे बाला आला हमारा नबी नबी, जिसने मुर्दा दिलों को दी उम्रे अबद अबद अबद, है वो जाने मसीहा हमारा नबी नबी नबी, है वो जाने मसीहा हमारा नबी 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 नबी। कौन देता है देने को मुंह चाहिए। ॾियण वारी अल्लाह जी ज़ात, अल्लाह आशिकनि खे मोमिननि खे ॾींदो आहे त पंहिंजे हबीब जे सदके सां ई ॾींदो आहे। कौन देता है देने को मुँह चाहिए, कौन देता है देने को मुँह चाहिए, देने वाला है सच्चा सच्चा सच्चा। आवाज़े बुलंद चओ बुलंद चओ बुलंद चओ। देने वाला है सच्चा हमारा नबी नबी, देने वाला है सच्चा हमारा नबी नबी नबी। मुअज़्ज़ज़ सामीन हज़रात, आशिकान मुस्तफ़ा, ग़ुलामान मुस्तफ़ा ने मुस्तफ़ा, मां जे साम्हूं तक़रीर लाइ न आहियां बीठो, सिर्फ़ ऐं सिर्फ़ ऐं सिर्फ़ ऐं सिर्फ़ मोहम्मद जी लिस्ट में नालो लिखाराईंदमि लिखाराईंदमि ऐं हुसैनी ग़ुलामो मां बसि इहो ई अव्हां जी ख़िदमत में अर्ज़ु रखंदमि अर्ज़ु रखंदमि अर्ज़ु रखंदमि। सचे अक़ीदे सां, सची मोहबत सां दिलि वारे बर्तन खे सिधो रखणु असां ऐं तव्हांजो कमु आहे। उन दिलि वारे बर्तन खे भरणु सरकार मदीना, शहनशाह मदीना जो कमु आहे। सुभान अल्लाह। असां तव्हां वॾा ख़ुशकिस्मत आहियूं जो हिन दजाली दौर में हिन यज़ीदी दौर में कंहिंजा हथ कंहिंजी दामन में आहिनि, कंहिंजा हथ कंहिंजी दामन में आहिनि। असां तव्हांजा हथ अल्लाह जे कामिल अकमल वली आले रसूल औलाद अली जी दामन में आहिनि। ऐं हुसैनी ग़ुलाम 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 ग़ुलाम, बसि सचे अक़ीदे सां, सची मोहबत सां ख़ाली झोलनि खे सिधो रखणु असां तव्हांजो कमु आहे। उन ख़ाली झोलनि खे भरणु असां तव्हांजे कामिल अकमल मुर्शिद जो कमु आहे। सुभान अल्लाह। अव्हां सभु सच्चा ग़ुलाम आहियो, सच्चा मोमिन आहियो। हे उहो कामिल अकमल मुर्शिद आहे, हे उहो उस्ताद आहे जंहिं असांखे सरकार मदीना शहनशाह मदीना सां बि मिलाए छॾियो अथऊं, त सरकार जे अहल बैत अतहार सां बि मिलाए छॾियो अथऊं, ऐं सरकार जे सचनि ग़ुलामनि सां बि, सरकार जे सचनि ग़ुलामनि साहबनि सां बि मिलाए छॾियो अथऊं। सुभान अल्लाह। ऐं हिलड़ा। هن لاء ائين نه سمجهه ته اسان حسيني صرف اهل بيت اطهار جي تعريف ڪرڻ وارا آهيون. اسان حسيني حسينين جو ڪامل و اڪمل مرشد آهي، جنهن اسان کي پيار محبت جا اهي سبق ڏنان. اهو ڪامل اڪمل مرشد آهي، هي توڙيندو ناهي، هي جوڙيندو آهي. جن اسان جي دل واري ڪنيڪشن کي سرڪار مدينه شهنشاهه مدينه سان به جوڙي ڇڏيو اٿئون ته سرڪار جي اهل بيت اطهار مولا علي اما سيده طيبه طاهره سلام الله عليها ۽ حسنين ڪريمين تمام ڪربلا وارن ۽ تمام سرڪار جي صحابه سان به اسان جي دل واري ڪنيڪشن کي جوڙي ڇڏيو اٿئون. سبحان الله. هلڙا ڍلڙا متان تون ائين سمجهين ته حسيني صرف مولا علي جو نعرو هڻڻ وارا آهن، پر اسان جو هي عقيدو آهي صديق به اسان جو آهي، فاروق به اسان جو آهي، عثمان به اسان جو آهي ته مولا علي به اسان جو آهي، سرڪار جا تمام صحابه به اسان جا آهن ته سرڪار جا تمام اهل بيت اطهار تمام ڪربلا وارا به اسان جا ئي اسان جا آهن. بيشڪ سبحان الله سبحان الله. باواز بلند چئو صديق جي صداقت حق چئو اسان جي دلبر نبي جي رسالت حق چئو اسان جي دلبر نبي جي رسالت حق صديق جي صداقت حق عمر جي عدالت حق عثمان جي سخاوت حق مولا علي جي شجاعت حق پوء منڪر منافق توکي لڳو ڌڪ ئي ڌڪ ڌڪ ڌڪ. بيشڪ بيشڪ حق آ منهنجا سائين حق آ حق آ سچ. سڀ تعريفون الله تعالي جي لاء آهن جيڪو خالق و مالڪ آهي. الله ئي معبود آهي الله ئي مقصود آهي. الله وحده لا شريڪ آهي. الله تعالي جي قدرت بي مثل بي مثال آهي. تمام درود و سلام سرڪار عليه الصلوة والسلام جي ذات مقدسه جي مٿان. سبحان الله. پهريون ته اوهان تمام ايمان وارن کي سرڪار عليه الصلوة والسلام جي ولادت با سعادت جو مان دل جي گهراين سان مبارڪ ٿو ڏيان. الحمدلله اڄ پهرين ربيع الاول شريف آهي اسان ايمان وارن جو مهينو اسان ايمان وارن جو مهينو اسان عاشقن جو مهينو اسان سچن سنن يا رسول الله چوڻ وارن جو مهينو هلي رهيو آهي. سبحان الله. الله تعالي هن دنيا جي تختي تي ڪم و بيش سوا لک انبياء ڪرام جلوه افروز فرمايا آهن. الله تعالي نبوت ۾ سڀني نبين کي برابر حصو عطا فرمايو آهي. انبياء ڪرام کي الله تعالي درجن ۾، مرتبي ۾، فضيلت ۾ بعض کان بعض تي اعليٰ فضيلت عطا فرمائي آهي. جهڙي طرح الله تعالي قرآن مجيد فرقان حميد ۾ ارشاد ٿو فرمائي، تلک الرسل فضلنا بعضهم علي بعض منهم من ڪلم الله ورفع بعضهم درجات. الله تعالي فرمائي ٿو، هي رسول آهن آدم عليه السلام کان سرڪار عليه الصلوة والسلام تائين، انهن مان بعض کي بعض تي فضيلت ڏني سي، انهن رسولن مان ڪن سان الله تعالي ڪلام فرمايو ۽ ڪنهن رسول کي سڀني کان بلند درجا عطا فرماياسين، سڀني رسولن کان وڌيڪ فضيلت عطا فرمائي سي. هن آيت ڪريمه ۾ ڪلم الله مان مراد هن آيت ڪريمه ۾ ڪلم الله مان مراد موسيٰ عليه السلام آهن. موسيٰ عليه السلام سان ڪوه طور تي الله تعالي ڪلام فرمايو ۽ رفع درجات مان مراد رفع درجات مان مراد سرڪار عليه الصلوة والسلام آهن. جهڙي طرح الله تعالي فرمايو ورفعنا لک ذڪرک منهنجا حبيب تون. تنهنجي ذڪر کي، تنهنجي شان کي، تنهنجي فضيلت کي افضل و اعليٰ، بلند و بالا فرمايوسين. سبحان الله سبحان الله. ڪوئي خليل الله آهي، ڪوئي ذبيح الله آهي، ڪوئي ڪليم الله آهي، ڪوئي روح الله آهي، پر سڀني نبين رسولن کان درجن ۾ افضل و اعليٰ، بلند و بالا الله تعاليٰ پنهنجي حبيب سيد الانبياء خاتم النبيين خاتم المرسلين کي بڻايو آهي. سبحان الله سبحان الله. تفسير ڪبير ۾ امام فخر الدين رازي رحمة الله عليه فرمائي ٿو، قال الفخر الدين رازي رحمة الله اجمعت الامة ان بعد الانبياء افضل من بعد وعلي ان سيدنا محمدا صلي الله عليه وسلم افضل من الڪل. امام فخر الدين رازي رحمة الله عليه فرمائي ٿو، ان ڳالهه تي امت جو اجماع، اتفاق، آهي ته بعض انبياء کان بعض افضل آهن ۽ ان تي به پوري امت متفق آهي ته سرڪار عليه الصلوة والسلام تمام انبياء کان افضل آهن. بيشڪ سبحان الله سبحان الله. سرڪار عليه الصلوة والسلام تمام انبياء کان افضل آهن يعني سرڪار عليه الصلوة والسلام کي الله تعالي سڀن نبين کان افضل و اعليٰ بلند و بالا درجا عطا فرمايا آهن. سبحان الله. سهل بن عبدالله کان روايت آهي، قال سهل بن عبدالله عبدالله هشتري قال موسيٰ علي نبينا عليه الصلوة والسلام يا رب ارني بعد درجات محمد محمد عليه الصلوة والسلام يا رب ارني بعد درجات محمد صلي الله عليه وسلم فقال يا موسيٰ انك لن تطيق ذلك ولكن اريك منزلة من منازله جليلة عظيمة فضلته بها عليك وعلى جميع خلقي قال فڪشف له عن ملڪوت السماوات فنظر الي منزلة ڪادت تتلف نفسه من انوارها وقربها من الله تعالي. روايت آهي سهل بن عبدالله تستوري کان بيان ڪري ٿو موسيٰ علي نبينا عليه الصلوة والسلام جي بارگاهه ۾. موسيٰ عليه السلام الله جي بارگاهه ۾ عرض ڪيو، يا رب! اي منهنجا رب! مون کي محمد مصطفيٰ صلّي الله عليه وسلّم جا بعض درجا ڏيکار. سبحان الله. الله تعاليٰ فرمايو، توکي ان جي طاقت ناهي، پر مان ان جي عظيم و جليل منزلن مان هڪ منزل توکي ڏيکاريان ٿو. اها منزل جنهن منزل جي ڪري مان پنهنجي حبيب کي تو تي ۽ تمام مخلوق تي فضيلت عطا فرمائي آهي. پوء الله تعاليٰ موسيٰ عليه السلام کي سرڪار عليه الصلوة والسلام جي هڪ منزل ۽ درجي جو مشاهدو ڪرايو، جيئن موسيٰ عليه السلام سرڪار جي منزل، سرڪار جي مقام، سرڪار جي شان، فضيلت کي ڏسندي ڏسندي ئي ايترو جو قريب هيو ته موسيٰ عليه السلام جو روح نڪري وڃي ها. يعني الله تعاليٰ پنهنجي حبيب کي سڀني نبين، سڀني رسولن کان فضيلت ۽ درجات ۾ افضل و اعليٰ، بلند و بالا فرمايو آهي، جيڪو شان ۽ درجات الله تعاليٰ پنهنجي حبيب کي عطا فرمايا آهن، نه ڪنهن نبي کي مليا آهن، نه ڪنهن رسول کي مليا آهن. بيشڪ سبحان الله سبحان الله. الله تعالي پنهنجي حبيب جي شان کي افضل و اعليٰ، بلند و بالا بڻايو آهي. سرڪار فرمائن ٿا، سرڪار جي حديث آ، عن ابي بن ڪعب رضي الله عنه قال قال رسول الله صلي الله عليه وسلم اذا يوم القيامة كنت اماما. النبيين وصاحب شفاعتهم غير فخر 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 فخر. روايت آهي ابي بن ڪعب کان رسول الله صلي الله عليه وسلم جن فرمايو، قيامت جي ڏينهن مان سڀني نبين جو امام، خطيب ۽ شفيع هوندم ۽ انهن جي شفاعت ڪرڻ وارو به مان هوندم، ان ڳالهه تي مون کي فخر ناهي. سبحان الله. تلک الرسل فضلنا بعضهم علي بعض منهم من کلم الله ورفع بعضهم درجات. سبحان الله. سرڪار جو ٻيو فرمان، سرڪار فرمائن ٿا، عن ابي هريره قال قال رسول الله صلي الله عليه وسلم يضرب الصراط بين ظهراني جهنم فاڪون اول من يجوز من الرسل بامته. سبحان الله. روايت آهي ابو هريره کان رسول الله صلي الله عليه وسلم جن فرمايو، پل صراط جهنم جي مٿان هوندي. سرڪار ڇا فرمايو؟ پل صراط جهنم جي مٿان هوندي. تمام رسولن مان سڀ کان پهريان تمام، سرڪار فرمائي رهيا آهن، تمام رسولن مان سڀ کان پهريان اسان پنهنجي امت سان گڏ پل صراط سبحان الله. پل صراط پار ڪنداسين. سبحان الله. سبحان الله. يعني سرڪار عليه الصلوة والسلام جي فضيلت تمام نبين رسولن کان افضل آهي. سرڪار جي فضيلت تمام نبين رسولن کان افضل آهي. قيامت جي ڏينهن به سرڪار پنهنجي امت کي سڀني نبين رسولن جي امت کان اول پل صراط پار ڪرائيندا. سبحان الله. عن عبد الله بن عمر قال قال رسول الله، سرڪار جو ٻيو فرمان، عن عبد الله بن عمر قال قال رسول الله صلى الله عليه وسلم ان الشمس تدنو يوم القيامة حتى يبلغ العرق نصف الاذن فبيناهم كذلك استغاثوا بآدم ثم عيسى ثم بمحمد صلي الله عليه وسلم. سبحان الله. روايت آهي عبدالله بن عمر کان رسول الله صلي الله عليه وسلم جن فرمايو، قيامت جي ڏينهن سج ماڻهن جي زور ويجهو هوندو. بيشڪ بيشڪ. سرڪار ڇا فرمايو؟ قيامت جي ڏينهن سج ماڻهن جي زور ويجهو هوندو جو پگهر پسينو انهن جي ڪنن تائين پهچندو. ماڻهو ان حالت ۾ پهريان آدم عليه السلام وٽ ايندا، آدم عليه السلام کان مدد گهرندا، ايسيتائين جو عيسيٰ عليه السلام تائين ايندا، هر هڪ نبيء جي انڪار کان بعد پوء مان محمد مصطفيٰ احمد مجتبيٰ کان مدد گهرندا. سبحان الله سبحان الله سبحان الله. يعني سرڪار عليه الصلوة والسلام افضليت افضليت ۾ شان ۾ سڀني نبين ۾ اعليٰ آهن. سرڪار تمام انبياء عليهم السلام تمام رسولن شان ۾ اعليٰ آهن. سرڪار عليه الصلوة والسلام کان سواء قيامت ۾ ڪو به ڪم نه ايندو. ڪم ايندو ته اسان جو آقا و مولا امام الانبياء ڪم ايندو. سبحان الله بيشڪ ڪم ايندو. ڪم ايندا ته اسان جا دلبر نبي ڪم ايندا. هتي به ڪم اچي رهيا. سبحان الله بيشڪ بيشڪ. قبر ۾ به انهن جو ساٿ ڪم ايندو ته حشر ۾ به انهن جو ساٿ ڪم ايندو. جهڙي طرح سرڪار فرمائن ٿا. عن عمرو بن قيس ان رسول الله صلي الله عليه وسلم قال نحن الاخرون ونحن السابقون يوم القيامة واني قائل قولا غير فخر ابراهيم خليل الله موسيٰ ڪليم الله وانا حبيب الله ومعي لواء الحمد يوم القيامة وان الله وعدني في. امتي و اجارهم من ثلاث لا يؤمهم بسنة ولا يستاصلهم عدو ولا يجمعهم علي ضلالة. سبحان الله سبحان الله. روايت آهي عمرو بن قيس کان رسول الله صلي الله عليه وسلم جن فرمايو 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 اسان آخر ۾ اچڻ وارا ۽ قيامت جي ڳالهه تي اسان کي فخر ناهي. سرڪار فرمائي رهيا آهن، بيشڪ ابراهيم خليل الله آهي، موسيٰ ڪليم الله آهي ۽ مان حبيب الله يعني الله جو حبيب آهيان. قيامت جي ڏينهن لواء حمد وارو جهنڊو مان محمد ڪريم جي هٿ ۾ هوندو. سبحان الله. سرڪار فرمائن ٿا، الله تعاليٰ مون سان منهنجي امت جي باري ۾ وعدو فرمايو آهي ٽن مصيبتن کان بچڻ جو. نمبر هڪ، اهڙو قحط منهنجي امت تي نه ايندو جو منهنجي پوري امت ختم ٿي وڃي. اي ڪرونا ڪرونا ڪرڻ وارا ٻڌ سرڪار جو فرمان. اسان جو عقيدو مضبوط آ. سرڪار جو هر فرمان سچو آهي. سچو آ بيشڪ بيشڪ. سرڪار جو هر فرمان چو سچو آهي. سچو آ. ۽ نمبر 2 ڪو به دشمن منهنجي امت کي هڪدم ختم نه ڪري سگهندو. سرڪار جو فرمان آ ڪو به دشمن منهنجي امت کي هڪدم ختم نه ڪري سگهندو ۽ نمبر 3 الله تعالي منهنجي امت کي گمراهي تي جمع نه ڪندو. يعني الله تعالي مخلوق جي هدايت ۽ رهنمائي جي لاء انبياء ڪرام کي مبعوث فرمايو. هر هڪ نبي کي الڳ الڳ درجا ۽ فضيلتون عطا فرمايون آهن. الله تعالي سڀني نبين رسولن کان افضل و اعليٰ، بلند و بالا، فضيلت. پنهنجي حبيب کي پنهنجي حبيب کي عطا فرمائي آهي. سبحان الله. هي سرڪار جو شان آ. سرڪار جي فضيلت ۽ شان جي صدقي سرڪار جي امت جي مٿان الله تعالي اهڙو ڪرم فرمايو آهي جو دنيا ۾ ٽن وڏي مصيبتن کان بچايو آهي. سبحان الله. اسان کي پريشان ٿيڻ جي ضرورت ئي ناهي. پر هلڪيون هلڪيون مصيبتون اچن ٿيون. سرڪار جي جڏهن گنبد خضرا مان نظر پهچي ٿي. مصيبتان ٽريون ٿيون وڃن. آهي نه ائين؟ آهي نه اهو ڪرم آهي نه؟ وري پاڪستانين تي خصوصاً سرڪار جي نظر اٿو. جيڪو عشق سرڪار جي سچي محبت الله تعالي پاڪستانين کي عطا فرمائي آ نه ڪنهن ٻئي ملڪ وارن کي اهڙي محبت عطا نه فرمائي. بيشڪ بيشڪ سبحان الله. اها سچي محبت آهي ته پاڪستانين ۾ آهي، سچي لگن سرڪار جي سچي تڙپ آهي ته پاڪستان وارن کي آهي. سبحان الله سبحان الله. ابو العباس هارون کان روايت آهي، قال ابو العباس هارون بن عباس عباس الهاشمي من رد فضل النبي صلي الله عليه وسلم فهو عندي زنديق لا يستتاب. ويقتل لان الله قد فضله علي الانبياء عليهم السلام وقد روي عن الله قال لا اذڪر الا ذڪرت معي ويروي في قوله لعمرک قال يا محمد لولاک ما خلقت آدم. سبحان الله. روايت آهي ابو عباس هارون بن عباس هاشمي کان بيان ڪري ٿو جنهن شخص سرڪار عليه الصلوة والسلام جي فضيلت جو انڪار ڪيو اهو زنديق آهي. بيشڪ بيشڪ. ان جي توبه قبول نه ڪئي ويندي، ان کي قتل ڪيو ويندو، ڇو جو بيشڪ الله تعالي سرڪار عليه الصلوة والسلام کي تمام انبياء ڪرام عليهم السلام تي فضيلت عطا فرمائي آهي. سبحان الله. حديث قدسي ۾ آهي، الله تعالي فرمائي ٿو، اي منهنجا حبيب، اي منهنجا حبيب، منهنجو ذڪر، منهنجو ذڪر ڪڏهن تنهنجي ذڪر کان بغير نه ڪيو ويندو. سبحان الله. اي منهنجا حبيب! جاٿي منهنجو ذڪر ڪيو ويندو، منهنجي ذڪر سان گڏ اتي منهنجا حبيب تنهنجو ذڪر ڪيو ويندو. سبحان الله. ۽ قرآن مجيد ۾ آهي الله جو فرمان آهي ته لعمرک منهنجا حبيب تنهنجي حياتي طيبه جو قسم لعمرک جي تفسير ۾ آهي الله تعالي فرمايو اي منهنجا حبيب جيڪڏهن مان توکي پيدا نه فرمايان ها ته آدم عليه السلام کي به پيدا نه فرمايان ها. بيشڪ سبحان الله. يعني سرڪار عليه الصلوة والسلام جي فضيلت ۽ شان کي مڃڻ ايمان جي نشاني آهي. ان حديث کان معلوم ٿيو ته سرڪار جي فضيلت، درجات، تمام انبياء و مرسلين کان افضل و اعليٰ، بلند و بالا آهي. بيشڪ. تلک الرسل فضلنا بعضهم علي بعض منهم من ڪلم الله ورفع بعضهم درجات. ابن عباس کان روايت آهي، عن ابن عباس قال ان الله فضل محمدا صلي الله عليه وسلم علي الانبياء وعلي اهل السماء. سبحان الله سبحان الله. روايت آهي عبدالله بن عباس کان بيان ڪري ٿو، بيشڪ الله تعالي سرڪار عليه الصلوة والسلام کي تمام انبياء ۽ تمام اهل آسمان وارن تي فضيلت عطا فرمائي آهي. سبحان الله بيشڪ. يعني سرڪار عليه الصلوة والسلام شان ۽ فضيلت ۾ بي مثل بي مثال آهي. سرڪار جي افضليت اهل زمين، اهل آسمان ۽ انبياء و مرسلين کان به افضل و اعليٰ، بلند و بالا، ارفع و اعليٰ آهي. بيشڪ سبحان الله. تلک الرسل فضلنا بعضهم علی بعض منهم من کلم الله ورفع بعضهم درجات. سبحان الله سبحان الله. باواز بلند چئو سبحان الله. سبحان الله. عشق سان چئو. سبحان الله. محبت سان چئو. سبحان الله. سبحان الله. سبحان الله. هٿن کي پرچم بڻائي چئو. سرڪار جي ميلاد جو ڏينهن. سبحان الله. الصلوة الصلوة باواز بلند سرڪار جي بارگاھ ۾ حاضري ڏيو. الصلوة والسلام هٿن کي پرچم بڻايو. الصلوة هي ميلاد اٿو، درود پڙهڻ به ميلاد ۾ شامل اٿو. الصلوة والسلام عليک يا رسول الله. الصلاة والسلام عليڪ يا حبيب الله الصلاة والسلام عليڪ يا رسول الله الصلاة والسلام عليڪ يا حبيب الله. سبحان الله سبحان الله سبحان الله. اڄ سرڪار اسان جو درود و سلام ٻڌي به رهيا آهن ته سڃاڻي به رهيا آهن، سڃاڻي دعا به ڏئي رهيا آهن. منهنجو فلاڻو سچو غلام مون تي درود پڙهي رهيو آهي. منهنجي ٻچڙي جي دروازي. يقيناً آپ هر عاشق ڪي گهر تشريف لاتي هين يا رسول الله صلي الله عليه وسلم سنا هي نهين جو يقيناً اسان جو يقين آ عقيدو مضبوط آ سرڪار الله جي عطا سان جنهن به پنهنجي غلام وٽ پهچڻ چاهين ته الله جي عطا سان پهچي سگهن ٿا. سبحان الله. جڏهن مؤمنن جو ايڏو شان آ، اتقوا فراست المؤمن فانه ينظر بنور الله، مؤمن سرڪار فرمائن ٿا مؤمنن جي فراست کان ڊڄو، مؤمن ڏسندو آهي ته الله جي نور سان ڏسندو آهي، جڏهن الله جو ڪامل اڪمل ولي پنهنجي مريد کي ڏسي سگهي ٿو ته هي سرڪار جي غلامن جو شان آ ته انڌا سرڪار جو ڇا شان هوندو. سبحان الله سبحان الله سبحان. يقيناً آپ هر عاشق ڪي گهر تشريف لاتي هين. سبحان الله. باواز بلند چئو يقيناً آپ هر عاشق ڪي گهر تشريف لاتي هين ميري گهر ۾ ڀي هو جائين چراغان يا رسول الله. سبحان الله سبحان الله. جڏهن سرڪار جي آمد ٿيندي آ، جيڪو سچو عاشق آهي، جيڪو سچو غلام آهي، جڏهن الله تعاليٰ پردا هٽائي ڇڏيندو آ ته پوء انهن جي دل مان آواز نڪرندو آ، نور والا آيا هي، نور والا آيا هي، نور والا آيا هي، آواز بلند چئو، نور والا آيا هي، نور ليڪر آيا هي. نور ليڪر آيا. ساري عالم ۾ يي ديکو ڪيسا نور ڇايا هي، الصلوة والسلام عليڪ يا رسول الله، الصلوة والسلام عليڪ يا حبيب الله. سبحان الله سبحان الله. الصلوة والسلام عليڪ يا رسول الله، الصلوة والسلام عليڪ يا حبيب الله. سبحان الله سبحان الله. آواز بلند چئو، پنڊال مان آواز اچي، مسجد مان آواز اچي، جيڪي غلام بيٺا آهن انهن جي دل مان زبان مان اهو آواز اها ندا بلند هجي، الصلوة والسلام عليڪ يا رسول الله، الصلوة والسلام عليڪ يا حبيب الله. بلند آواز سان بلند. سرڪار جي بارگاھ ۾ حاضري لڳايو حاضري لڳايو الصلوة. والسلام عليک يا رسول الله الصلوة والسلام عليک يا حبيب الله الصلوة والسلام عليک يا رسول الله الصلوة والسلام عليک يا حبيب الله الصلوة. والسلام. پاڻ ڪريم فرمائيندا آهن، سرڪار جو فرمان آ، اسمع صلات اهل محبتي وعارفهم. اهل محبت وارو اهل محبت وارو ڪاٿي به درود و سلام اسان تي پڙهي ٿو درود و سلام اسان تي موڪلي ٿو سرڪار جو فرمان آ اسمع صلات اهل محبتي ان درود پڙهڻ واري جو مان درود ٻڌان به ٿو ته ان درود پڙهڻ واري کي مان محمد ڪريم سڃاڻان به ٿو. سڃاڻان ٿو. سبحان الله بيشڪ بيشڪ. جڏهن سرڪار الله جي عطا سان پنهنجي غلامن جا درود و سلام ٻڌن ٿا، پنهنجي غلامن کي سڃاڻن ٿا ته پوء چئو الصلوة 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 والسلام عليک يا رسول الله. الصلوة والسلام عليک يا حبيب الله. عليک يا رسول الله الصلوة والسلام عليک يا حبيب الله. الصلوة سبحان الله سبحان الله الله مربي مرشد ڪريم حضرت حضور قبله عالم جن جي آمد آ نعري جو جواب نعري تڪبير نعري رسالت نعري تحقيق نعري حيدري مرشد حسين. سبحان الله سبحان الله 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 گهور مرشد تنهنجي اچڻ تان آمد تان گهور وڃي سبحان الله سبحان الله سبحان الله سبحان الله الله الله. الله الله سبحان الله سبحان الله سبحان الله. سبحان الله سبحان الله سبحان الله جماعت سڀ ويهي ويهي رهو جلدي جلدي ويهي رهو سڀ ويهي رهو حڪم آهي سڀن لاء ويهي رهو سڀني کي آساني سان ديدار ٿئي سڀ ويهي رهو سڀني کي مبارڪ آ مرشدن ڪريمن جي آمد جي مبارڪ ربيع الاول شريف جي پهرين تاريخ جمعي جي ڏينهن اوهان سڀني کي لک لک مبارڪون هجن دوستو تان اسان جي عيد ۾ عيد ۾. عزيز دوستو ڳالهه ٻڌو هي اعلان ياد ڪجو ايندڙ اربع تي عظيم الشان پروگرام جشن عيد ميلاد النبي صلي الله عليه واٰله وسلم ڪاٿي لاڙڪاڻي شهر ۾. اربع جو ڏينهن، ٻڌو، اربع جو ڏينهن خميس جي رات. حيدري مالو حسيني مالو ڪوثر ميلو. عزيز دوستو حيدري محلو حسيني محلو سبحان الله چئو اهي هٿ کڻي چئو سبحان الله. حيدري محلو وري حسيني محلو ان ۾ هن ايندڙ اربع جي ڏينهن شام جو خميس جي رات عظيم الشان جشن عيد ميلاد النبي صلي الله عليه واٰله وسلم جو پروگرام جنهن ۾ توهان اسان جي مٺڙي مرشد ڪريم جا ٻچڙا قبلا و غاوا علامه صاحبزاده شير حسينيت سيد نصرالله شاهه بادشاهه سمجهو سبحان الله دل خوش ٿي آهي ته هٿ کڻي سبحان الله چئو دل خوش ٿي آهي هٿ کڻي سبحان الله چئو دوستو سندن جو خطاب ٿيندو تشريف فرما ٿيندا ياد رکجو ايندڙ اربع ايندڙ اربع ايندڙ اربع جي ڏينهن شام جو خميس جي رات حيدري محلا حسيني محلا.